روب والله وحي كالصعداء عسكري كسيدة خلطان وشاقين ايا شرعي قاقا هلو قبان دورا قف كسيدة خلطان وشاقين ايا شرعي قاقا قبان دورا عسكرتا تيغانا دينا كشاقين ايسا تشاتكا بيها فلاس تشاحا عنتضا انت بصية عسكري قا نرفز كي شعبي قو كولان دعا عسكري قا خم خمايسنين اعان لخم خماينين ادوكو كبخورين ايا ونرفز كا عرادا قاتشادا ايا غرغر كا كوغلا دعا ايا وأنت كم مقيلين عسكرتو ويكلا لا لا دان غرغر بافولا يهدو عسكري بس كك أنا هذه كان عندها بيل بكا بحي مركا يي دان اسكو دول دمان ان دد كوين علم النفس كان وحكا غرانايسو مركا دمان عسكرتي نقوم خمايا عسكري كستا او كشقين يا غوبها سترونغ هول كاينو كناي وينو جيت كي سي تشارا يا عنتدي يا بيركي يا قراعدي يا شرابكي يا قددي يا خمخمينتي يا سادي يا لانتي انت بايسو الرئيسة هذا هو اذا عاقلك ولا صاح الله عقل قدرت كخم خميو إلى هذا يقفنا بين لندو كذولني لأن قبل عندي بين لكذول يا شعبي جينا هذو كذول أسكرتنا كذول وين مشكلة أنا قبل عن سياحة الدولة صار يا وين عدتكم بند بعشر وحوي يكون راح يستعنى أسكرت هو أنا قبل شيء سام قطب كلام ما كرني سام مركز أسكر جيد حباد وش هيك كرتها أسكر يقف كأنك قبل أضع كله قدر حيسي صاد كله إيك أفن قرح يحب مدوق وأسكره ونقطع بشرعي شرعي شرعي هي إسراعي نحلا شيء ده في يالي ترى شرعي كنصر هيسا مركب خاضب كان وين فهمتان فرام عرقابة تبرع أسكر قبيل ما يقان هو حيران مليون لا نقطع أتوقع مغليسان مركب قدر حيسي ساعات إسكاله هل كان سوق ولا الله دنيا إياه عبرت إلى صدري تحجاب كحيران له واللي بهال كقف أسكره كخم خماين إياه ee askariga bukhurinaya ee askariga qaboojinaya talaagada AC ga qaybta sare gelinaya waa qofka qofka askariga wuxuu sheegaya yaa laba qof wuxuu sheegay askariga qofal bintu soo gaaray hoynta yar isoo wada taga hal qof ba askarta la xiriiraya markii hebel arkaan bay qosnayaan waa u dhawla xadaynaya 2017 kii aan askarta saa ku haystay sidaa markan u saaga mar u dhawla xadaynaya hadaan maqlaysan kaadiga gulluqluq buu ka baxayay mar laamid aan ku soo dhacay kimbertan u diida iyagoo dad kale waxa la joojiyay commission-ki deg wariya laabo ahay ma sala saayaga way sii jeestaa sharci uu sii jeestaa suule qodob kaana aan idin baro marka wax yar oo minor adigu xallin kari lahayd hadii aad buuq abuurato askartii anaga ogaan baan loo buuqojinayaa there's no gain marka qaar kood tenerfis buu kugula kacayaa adoon ma laysa walibaal waxa gaariga halkan loo joojin waayo muxuu gaariga halkan maraya muxuu gaariga caanka ah mikrofoon ku birta lintusaya maalinta doorashadan mar aniga bilaab dileeda ayaan kan soo daadigay calaamada sare wii joojiyay san boqol laana kii kale istaatiyo san laba yahay san boqol laana suu tan istaatiyo suu boqol laana mid walba dhulkun buu ka qaataa dab midna uu ka soo gaaraa qaarna uu maba joojiyo adoon ma laysa periga hata beer soosha marka wii ga yaray beer soosha la jarjaray dadka dela waa baro jago dad baa loo lacagayay oo niman balay raasoo dajiyo beer soosha deetana dadka laga gura hadhowna waa la fasaxaa qandaraas weeye oo dad baa dela lagu biiliya waa qandaraas hadda idan fahmin nidaamka beer soosha hadaan walaalaysan imiko kala balaray traffic-ka marka beer soolana dalka waa lagu soo deynaya bilka badi deetana dadkii ba beer soo shaacay cadayda wada kulaana sa beer soo shibay dib u xiranay bari ba marka beer soo shaalay ugu qabtay farsamada askartaan idin barayay askarta laftooduna waxa doonayeen inay Britain leen fiisaan oo ma aha sharci jabinay deedan kuna waxa la iska khumkhumaysta Britain especially inta aqalka waa hayo dhan waxa raba askarta area da ka shaqeynaysa oo dhan inay dhargaan oo ay qayilaan wana maalinta qoraatii nafisaysan shacabiga raa u shaqeeyay qayilana qadab ka soo meeda fahmin marka askarta iska khumkhumay dadon sagaliga aqoon u shaqeeyo afarta wadada taagan ee iska habay taasina waa tii askarta waa nidaam wax la yiraahdaa maragtay farax qarax waxba ma duugan marka dadka intina ladana wax isu geeyay qurbi joogto farsamada hal qof ballamiya goobta ugu xuddadka waaweyn leh dhamaan askarta dhan ilaaliya oo farsameeya oo maragtay ee sidee under control idinku awu ilaalisaa nidaamka askarta taas waa taa qodob kana way isla wada garanayso maaha qodobka kale waxa weeye marka aad codayso hugulka kala dulta ku yuuga afar qof ama shan qof iska soo dhex saara intiina isbedel doonko oo qaarna ay tabiyaan wixii carqalad ay jira qaarna ay dadka ku yuuga la ilaaliyaan
هتوم غليسان قارنا يديك يا رب حنيسان أسيسان وملك دروكسان جوجل كله تجا فحد طبعا كرت أمريكا واحد طبعا كرت هنا المقاييه تكتو إلى تقفك تشيد كمرة يترى كارنا هاي ستامع أضيسا كيو جناير واتسابية ده إيه جروب ده يسوق شيك شيك عامة تليفون وان باي وان يسوق درا إن بحوي يحب رمل يتشري ساعة يوفافته ويبهدو وحل كده سدك دق الله وهم سو قدم كان عادي وما مغليسان وما قرانيسان قدم بداسي رنتي إن وحلاي هاي قدم كوجمي هيم سنة لحد في شنطة قلم نمو قفل بكيوجا حق على إنتارو عسكريو تشوتشيني لحد الصبح نمنا وين كيوجين نجارو هذا مغلسا وين كيوجو هذا ويران 10 كيلومتر 10 كيلومتر وين هذا لحد واجو مركز سيدا وبرية تضرب على صندوق على فريعة قف وراه بقرع على دصي قادو رود قاطع وكلون كقاطع وتمر تقاطع أو شراب كقاطع أو فرسما تقاطع أو بريت ولا وضع تقع هذا مغلسا and قضب كاسينا وحوي قضب بدأ يدون إنه يقول يدور يستعمل شعبي كجمهورية الصومالية بريطانيا وحوي دليل يندارش سادش إنه ويقول قول آد وين ويان سادش سادش أص وحيد المام يسبق لي شن يلا بعطن كن أقعد الحزب جو وطني كجسر رينا اليوم حسبك كل مية والله لا كبرت والله وكان عايز كل مية يا وطني شعبك تمريد السمال الله سلاطين تشارو جنعصته مايرو فنانين أبوانين علماء الدين انتو بويس بدلتو برشادنا انت عسيك كوبان تاعي انت كلا نوا ماتي الشعب aan ina laala intii capacity gii xoogay lagu haysay toonki waa la bedelay oo toon dabacsan oo qurux badan oo kii imadaba way inankeeni taasi waxay tilmaamaysaa oo idin kalaftiina idin tilmaamaysaa waa direction haday tahay maayl xigeenki magaalada Hargeysa idin ku cid doontaan oo qoday isaga saddex isbuuc ku xiqsanaa inuu kulmiyaha maanta wuxuu idin farag ina cid doontaan oo qodaysaan inaba galiyo una ku qodaysaan taa macnaheedu waxa weeyaan ay give up وين هو رأسنا تين لوجي فاب قريه أو رياليتي قلاك ساب قريه أو دات كواي تشوين قريان نبت قريه ده وناك جم من نمدا وده شركة يسبدل كدل كدعية سيدا دراد ده حساسية ده علاي سو ماير كم قال ده بربرينا إنه باه يين عدين اسمه متشرو توم وناك سام بكو هذا وانا نسود ويني وعد بلو سود ويني سياسيا تا يو سيره ده وجود بيا عبد الله بكرة ما انتي مني يي كان سو وناك سام بلو سود ويني مركا وحوي سيستم انتاير سيستم كي كلمية و بريك داون وفريستا قف كستو عقل لنا دي قفنا يو هذا لينو كتو قيدة كديدة يعني. حتى قف كي لاب تكتش على انو دي حسب كي كلمية نصو دي وحا انسا عدو قبا قوضي باركي انتان اسبدل ويني ايمان كريني مركا قف تدك عقل غلو لاني توم كودي وي الارشدين وي بدلين وتوم وناجر هدي فنانيهين هدي ابوانيهين هدي مايريهين هذا ما يركو حجينيهين تونكو يسبدلية ديفرنسيقة عدكا اكسبكتيشن كان سياسيين تا يما ورا الاخبار دينا عكلمية دينا عينة با عددكا بقول ايه الشان ايه لاتن كل او عد بوكو الرأي حسبك وطني تاني واحد ديفرنسي كينيسا ندامك قبالي قاد دل كينو سميسي هاي ان بيلوين تيه حبرتش علو شوفا شوفا يسوء باب الشي واي عالان كي حسبك كلمية شالا يدر هدبا كنضي في سيد ديغان لديدي ريتشان والبرا مامل داد تشين لغو سمييي او كمبليتلي عيارتها يقبال لادا باريغا شيخ انو كرسو دوغو عد كبادان شان يتمان كون لواتن كون عد مسبيحي عبدي وفاكتيجي رياليتيجي ودن بييي اديغانه دا كسو بحيي حتى قدر كان سبب عادي مني دا فامين عد كو كرسو دوغي مسبيحي عبدي قبال لادا وبورت شيخ كرسو دوغي ويارتها هدو فانتي مركا عود كي قبلا ذا بريجا بقول كي با سديتني يشان وحل الدادقي حسب كي وطني. مقالة دي هرجيسة و big difference. توان قلت توقف بدل المقالة جدها المقالة ده هرجيسة. هذا ما غلي صار. عود كوقف بدل شيء تلسك سبق عندك هاي. مركا عود كي مرودي تشح كل صوت دول دعام و
وهالك أوجب بدن تاجرياش حسبك كلمية ويالو هذا سو ميدان فهمي مركا مركا لقيت تقو ندم قبلي جا إن عدد كي مجال ده هرجيسة بيشي جبويو بيشي جرحتيس بيشي أيوب بيشي عرب هرج عدد مجال ده شوكتي سومالي دي كلا ديجان كقوة هاي دي عدد كي أبتك الله هاي الله دلائل موادين هاي إنت بدن شوكي سومالي لاندر كا محو هاي يده لما أنا بدي هير سومالي لا المجال ده هرجيسة كوسو كان كنو لما رير بورو ما أورجينا لهن نقدان أما أصل دي قبيلة هنا كسو كيدان سيلا تذكر هير هرجيسة جودة هانتود يجونا متشورة جوا إسبدال دون بقول كبر 99.9 بلو أنت سعد موسى دت فربضن أو عن يرين نمبر كودو وبرسنتيج كي لبا كنت طبيعي طبعا أدو قصر هي أي أي جانا إسبدال دون ويهو كامين أيان حربان السلطان حسن سلطان أيالي إسماعيل يري حلبان دا سياسيين تا علماء الدين كا أبوانين تا أهل الشرف كا يتوشرا دا بلو أنت سعد موسى بلو أنت هبروا مركا صدح بقول يا تطبعتا همون تجي تلسيدي سايو قبعا عيلك مقالة ده هرقيسة اي حوارها يسبير كا اي كو سعوتان تاريخ تشان يصدن كسنو اي دوني يعني اللي بري قريان امريكور كالة جبيو كورسي لانتا يرهرقو بناك كفر ديان كورسي كشان يصدن كسنو همون صدح جبار اسبير كيدي اي حوارها يدي وضطا وحين ساريا ديارة اير كونكورد تيه ديو دالغا مبراحي because speed ke yahwaare heed marka codki gobolka maroodi jeex ee beesho si toos ah ayuu isaguna halka ugu wada dhaca marka codki magaalada hargeysa gobolka boorama isaga waa lagu kala baxay gobolka boorama haday tahay ugaaskii guud haday tahay madaxweyne ku xigeenki haday tahay ninki gobolka maalgashiga ugu badan ee professor beela ay tahay haday tahay siyaasiyintii gobolka sodonka sano Soomaaliya lahayd هذاي تيق نكرمات كدمان سديد دقدر بروسيا سنتي كسمرهون سعيد هروا برتو صو يسمى بورما يقبل كمرادي تشح سنة اللي يعوضة هي أنا وحيس قلت جين حسبي وضني إن الدكتور عبد الرحمن يسبدلو قبل كهذا قا بقولك بس قالي سجاشن بوينت ناينا وحوي إن درجات كي يا قويهن كي قبل كعوضة وحيوجستين سبدلك marka ana xisbi gaane sagaal ka subax lemaal ku kala tagaya gobolka awda taasi waxay dhalisay walaalayaal nidaamka noocana ee deegan walba uu la mid yahay calanka iyo ciidda ku hoos noola burburkii 7 sano ugu dambeeyay musabbihi abdi inay iyadana dhibaato fara badan ka gasho dhanka kale gudida beelweynta arab saameyn weyn bay ku yeelatay iyo inta soo siyaasi oo isbedel doona nin karmeedkii iyo saadadii iyo ahlo sharafti arab bariga galbeed hawdi hargeysa waxay iyaguna wax weeye go'aan ku gaareen ila gudoomiyaha campaign-ka ee Beeshaba in wax weeye magaalada Hargeysa xisbiga wadani Beelweynta Arab majority aad u farabadan laga sugeeyo oo aad u sareysa oo aan shaqaba kula hayn 2017 gobolka Maroodi Jeex oo xagga madaxtinimada iyagoo horseed xisbiga horseed u codaynaya madaxtinimadii waxay u codaynayaan Dr. Cabdiraxmaan Maxamed Cabdullaahi Cirro waana sidii gudidu ayaduna u qorsheysay وحصلنا إن جغرافيا سياسات الجمهورية الصومالية الآن إبعاد سجى ضدك أي كلا إيه جيين هي بحكة بدش تاني وهيستري إن ميكن نفع تاريخ الجمهورية الصومالية الآن نمبر إن طالع قدد وينها وعضينا يكيوس أو قلا لمعرك حساسية دي حصاه دور شدني يا رطي مدح وينه إنت سو قبيل مدح دقمية كودي سياسي إنتي سي جناح صتدي أي كش كم يدودو سلاد إنتي الصومالية لأن كم يدودو إنه دقو جناح صتدي لأن كم يدودو إنه دقو abwaanadina kumi dooban inay degaan fanaaniintu kumi dooban inuu dego qabiiladuna kumi dooban inay degaan deegaamaduna kumi dooban inay degaan in history taariikhda kama dhicin that makes 125,000 baqal iyo shan iyo labaatan kun oo cod ayuu cabdiraxmaan garin kora kaga saaray saadaasha realityga iyo waa cadaalada yaala and that's fact or reality meela ayuu qoraan dilayn قدم كاسنا يسقنا واق قدم كله والرياليتي أو فاكتيو يالي أنت مركز أنت معلوماتك كتبوا قدم بدن الدين شيء جيم حكم ده كيو يقول لحدة في النما أيوة عسكري بيستاجي هدي أنا عضين أو بقول قفتي يدين حكم اللي يدين سقى أنا جريدين كله شن تقلم نما
وين دمان دتك إكويوجا وذا قالنا وحلا لبحي عاجي صورنا شن تكلمني ما كمبيوتر كحمان كره هيسكو هلا يني أضام غليزة قابط عرقلة دوب كرتوت إنترنت كحمان كره هيسكو هلا يني وحول بنتي فريش كييني يقلن كهرة عد كعج كهب صو كدم برا شقين مركز شقي يسوي لحدة في النمل الحلو بهل هردا وتشيتسو أصحى أعتقد أنك سوي ده فاهمين هيسكو هلا يني قلن كدم ب حديث على الله أي دعوة ولا ريال كيوجا لحدة في النمو أسكاريو عدو تشوشيو أو كحرو مسو قلي كارتو مركا الشنطة قلب نمو كيوجا قلب حتى انت قد حقا شو واقود لكن قف كان عضاينيني باي فايف تيدي وايل كيوجا تاقنادو إلا تبن كابيني ما حتى يدون تحان نغطو لكن قف كاس وايل كيوجي إساقو تاقنادو قدب كان وين سلاقا دانيس ومها وين سلفاني قدر كالانا دوا كان دين شيغيو كيوغا هي سوغلين او دتكا كاسسن قدر كالا وا هاوان كو اني منشط تاغا قدر كالا وين عسكرتي اي نفيستو قدي قرع يا عشاء اي مرحبين بايشو يا شقالها مش كشقينيا قدر كالا وا هويه انا ددوينيه ان دلايدها كراستا يو اد سوق قاد كرسي غير عادي غريغا يالا وا دليردا حافظه ميد كو بلاستو ترا ور كراستا هدو سوق قاد عيالك مش كعياريا غرانايسو هذا إسكواره واحد ده دانتو كل بس لانتي وين أنت ما دلوردي هو حسب جو حفيزي ولاها كراس على عدبورها كراس تيدت كي قاطيو قابي هي رجعي هدول عشرة إلا عدبة إذا كسر دانا ما يصير بركة كراس تيار على عدبيد أنت ووين يه أنت كل إحسان هاللوردي هو يده هكوف فريستو قف كا ير فعلي قلنا حكا كنا فتح هكوف فريستو قف كا إسكان نفقط الردي هكوف فريستو الدي ذي ده كم عتدي أنت كل إحساني أكو فريستو. مركا كراستي على عديد هي جنبك جوري جاي يلا قات. هذا سو ما يدفع مني. جنبك جوري جاي يلا سيقات. صبح واجو مركو بريو. هذا نور حبا فرنا أي حلوة تدي سود حق لسنا عيال في نصية واحد ترى هذا كيوجو كتر واع عديد. رودي تن موفدة ترى ير ساقاتو. سبعية تدي جوري كسيد بترت سيقات. هرمي جو جاية. تلوين كان ماله شك شو جو جاية. دلعت كو جاية. قوة هذا كي نفسية. عقد بيها ووين. iskada iyo kuwa yar yar ila ka badaha qofku haduu saacad weyn inta laga sida ka qulquliyay ka da qabanaysa asoo ka jeeyay inta leeyay buu dadu dano dhexda sheekada ka qabsanayo inay gelin ka dambe tagi hada faanti marka biyuhu dhunta qabojiyaan ila ka booyo timir yar wa faanti mal malayni marka wixii waa ina psychological cilmiyan aqooniyan wixii la wada faantaan oo balancing awada ilaalisa aan marka laga soo tago Soomaaliya تي تلس إس عقل لو كلام دينا حتى تضبط دي سنة ودم بي تضبط دي سنة ودم بي وحن كده ده لعيي إن عدد ميدا نقطان سي معلن تراك هلا أي تي معلن تي قيامة إن تي تكسرات ثاني وقت الله بكرتان إذن كوبا دان وحن كفر أحسن هاي ورتمرك كوبات صدح بقولي تضبط عد إن الديار التي هدين تدق عضينا يعني والمليون يهي سمعنا waxa ku faraxsanahay oo muftakhir idin ku ahay in diwaan gelintii dhaweeytoore ay soo saartay 72 xildhibaan dadaalkii iyo tacabkii faraha badnaa waxaan idin ku faraxsanahay diwaan gelintii dambe oo qaababkan aan idin tilmaamayo awooda shaqaysay waxaan ku faraxsanahay in taariikhdii xumaayid ashan iyo sodon ka sano inagoo beeshii dalka ugu ballaaranahay inagoo shan gobol degnaa oo lacag ina reebin codnay ina reebin muwaadiniinta dalka ka inaga oo halganka dalkan lagu xoreeyay dhig farabadan inaga soo galay ina iska jeebsateen oo sababta qayb idinku ah lahaydeen in maanta taariikhda shan iyo soddonka aynu caawo gabagabeynayno inaynu banaanka ka joogno xukunka dalka inaynaan ahaanin la xukumayaal ee aynu noqono qaar wax xukumaya lana xukumayo inaynu ahaano qaar xilku meerto inuu yahay garanaya oo dalkan cid kaga xaq leh oo ma uga sheegan kartaa ama ay weydiisan karaan in aanay jirin ay yihiin dalkoodii waxna xukumayaan lana xukumay madaxweyne kasta qabiil buu kasoo jeedaa kamaanta waxa noqonayaa doktor Cabdiraxmaan oo waa inaga taariikhda aynu jabinaynayna waa intaa intaynu diidanayna waa intaa reerka saaka musabbixi kasoo jeedaa kursi ciil uma qabaa labiy toban sano xaaji maxamed ibraahim ciqaal baa fadhiyay oo codkaynaga ku lahayd qaybta ugu faraha badan
تدبرا مصبيحي عبدي با فديي سدات سنة أحمد يوسف ياسين با مدحبين كوحيقينها شان يصدن في سنة ادالكا هبين مي مقنين باشو مركا لغو درتي عبد الله بكر حتى ينوش يعني مرنا حتى إلى مرودي قرنك كلها هاي قرنك أو تلفتي دي أنا ثلاثة ميال كم غناي هدي سفير خوف اليوم قصر جمهورية الصومالية سيدا دردد اسمه وأحمد حبينا حجالة وحبر ورا وأحمد يوسف ياسين وأحمد حبينا كحجانا ودل تشدي الله بعد قرنك وتضمد أحمد سيرانيو أو سفير خوف اليوم حفته خوف اليوم وتضوادي مسبيح عبدي انت هسيب السبيرة والهبين كمان مخناي ووالي وممير قبو قفك طلايا يورانا يبرا ورانا يضو بيالها قاركود يبقى عن هلقة اللي قد ليلي وان عشور اللي قد ليلي وان مواد النمال اللي قد ليلي وان دمشق اللي قد ليلي وان داوع اللي قد ليلي انو قفنتو هلقا صوفر استيلا رير هبل قرح تسنا عنو شان ايه صدن صنو قبر طلعي يمد برارنا يسطونا عنو الله يمحي غير هبل مدحوينا والنقدة هرت قفكي تعال هو حن كله عن لفتة دي بولك واركت خلطا قرن كان نوى اللي ودن ليه هاي عدونا واضح حكومة يصوت كسر نقنا يصادو كوب شن يسطون كسر نهبين عن كم قناعي أنا قنا واضح حكومة يا دور كان ما أنت أنا عاني قالة هني ولا وهني أرن ما يوى السبيرة ولا أرن ما يوى ولا يانلي أرن ما يوى صعب موسى لكن انت يرى كوبان اي موسى كو اديغن يو خان كولاي هاني ولغو كلا غوليستي ولالو هاني شان يسطن سنان بيشن عاقل كوها عشورتنا هنيين كرسينا هنيين دين عودنا دول كبرتا دور كان سمانتا وحن سو ساراي ديارد وين وي تيغدا ران وي بي ربتاي كو فريستو هدي ران وي غا ويدو ويستو قينايسا ديارد ان سا كبيشن سو ساراي وا وين وي تيغد تيارتا وحن رراي اون ركابيناي والسومالي لان مرخاتي كتر تضبصنا انا تيارتا ركابيناي وان هبين هر السحاق لا يرقر حد سوية ريد ارقر حجيس وان هبين هر عيدا قلالا يرهدو بي ري ارقر حجيس وان هبين هر لا يرهدو هبار يونيسا ان بي ري ارقر حجيس هدو مغلسا ساكا وان ركاب قراتو اقر حجيس لا يرهدو تيارتا نوحا لا يرهدو ار garxajisu ma lintoodi idinka idin ku dhaliilay ma yara maanta wax ka raateen garxajisu idin ku maran dhaliilayo dhalinyaro iyo haween